بص اليوم انتو كرسلت كاس درانوية حمين السريات كي رسلت كاس درانوية لحمك نشتك فاتران كلاس اليوم انتو كرسلت كاس درانوية مگر بابن نكي مرزي مچو باسان يكي استبي اسي سالو كان رسلتو كو نا كيزي كشمير كان سريرن قطر دمال زو پنن بگم دكي بشي ديتو مش پنن زو دور سر یمن چھ کس تھی پیپر رمت تم خطر سی آئی ڈی بلاور اس گھو تو گارو تو رزلٹ گھس ڈکلیئر ولا دون دورا پرارو کھان ڈیٹا ویٹا زن درو رزلٹ پہ سائن گھن ضرورت اسے کن کشمیر گھت کھین مے چھ یس زنان مے چھ تمس خیال تھون مگر اس کام اس کرو یہ فون سے بیٹھی کشمیر کے سالو تو سمے یہ رزر ڈکلیئر کرے تم دے چھ کرا رہا ہتن نادا نہ یہ دل چھ سو دن کشمیر کن خطر سین طرف کری یا یوٹیوب چینل تے سبسکرائب آل ان ون لائک کمنٹ شیئر